السلام على رسوله أرسله إلى الخلق كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه أجمعين. علامہ بدر مریر گلفان صاحب برادران اسلام پر نور تقریب سالانہ جلسہ دستار فضیلت ہے. او منور و مسید طلباء جنہوں نے قرآن مجید فرقان حمید دی دولت دے نال اپنا سینہ منور فرمایا انہاں دی حوصلہ افزائی واسطے انہاں دے سر تے دستار فضیلت سجائی جا رہی ہے اور مبارکباد دے مستحق نے انہاں دے والدین اور اساتذہ کرام جنہاں دی سائے جمیل دے نال اللہ تعالیٰ نے انہاں طلباء نوں نور عطا فرمایا. برادران اسلام یہ سعادت ہے کہ اسی مسلمان ہاں. کسی بندے دے بس دے اندر نہیں کیڑے دور وچ پیدا ہونا ہے, کیڑی برادری وچ پیدا ہونا ہے, کیڑے مذہب وچ پیدا ہونا ہے, کسی کولوں پوچھ کے نہیں ہویا. کسی ہور قوم قبیلہ جاندے یا مذہب جاندے یا پہلے آندے پھر کی بنتا, بات علماں دی نہیں. مت تو کہ میں پڑھیا لکھیا ہر قوم اندر عیسائی یہودی ہندو سکھ پارسی سکالر ڈاکٹر پی ایچ ڈی موجود نے. بات اللہ تعالیٰ دے فضل دی ہے, اس نے ساڈے تے فضل فرمایا بھن منگیا نبی پاک دا بلا بڑا چکے. تک بھی شکر ادا کریے کروڑواں حصہ بھی ادا نہیں. اسلام دی ایک ایک نعمت عظیم شان نعمت ہے. رسول پاک دا غلام ہونا ہی بڑی گل ہے. اے جس دور وچوں اسی گزر رہے ہیں, اج میں پروگرام کر رہے ہیں, قیامت دیاں 10 نشانیاں گزر چکی ہیں, بڑے ملاحم دی ابتدا ہو چکی ہے. جڑی رسول پاک نے فرمایا ہے کہ جڑی بڑی جنگ ہونی ہے اس دی بھی تیاری ہے, اور اس دور کے اندر جو آدمی ایمان بچا کے چلا جائے بڑا کامیاب ہوگا. قرآن کتاب و سنت دے نال وابستگی اللہ تعالیٰ دی نعمت ہے. اللہ تعالیٰ نے سن مسلمان بنایا, رسول پاک دی غلامی نعمت اللہ ہے. اگر اس کو محسوس کریے جو آقا کریم علیہ السلام دے غلام عامل نے, اللہ تعالیٰ نے فرمایا اولئک هم خیر البریہ, یہ دنیا دی بہترین مخلوق نے. صاحبو چنگا ہوئے جس کو میرا اللہ چنگا فرمائے, جس کو لوگ کہنے وہ نہیں. اللہ ارشاد فرمایا سورہ بینات کے اندر فرمایا کہ ان الذين امنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ, دنیا دی بہترین مخلوق حضور دے غلام. سبحان اللہ. اور اس کا تو محسوس بھی کریے تے مزید بہتری کی کوشش کریے. قرآن مجید فرقان حمید مثال اس طرح صاحب, ایک مشین ملتی ہے, فریج لین جاؤ, اے سی لین جاؤ, وہ ایک اس طرح کتاب ہوتی ہے اور اندر لکھیا ہوتا ہے کہ اس میں چاہے کچھ ہونا ہے. ایک اس کا پھر کاریگر ہوتا ہے, انسان مشین ہے. اس کی ہدایت کے بہتری واسطے کتاب قرآن مجید ہے, تے اس سے کاریگر اللہ نے کملی والے مصطفیٰ کریم بنا کے بھیجے. تے سمجھ انہوں آتی ہے جڑا کاریگر ہوے, تیری آپ ہی قرآن سمجھ آتا, اللہ محبوب کریم انہوں نے دینا, اللہ بھی قرآن بڑھتا. کیونکہ جانتا تو نا پروفیسر ٹائپ دو کرو, آپ ہی قرآن پڑھو جی, خود ہی قرآن سونے جی, خود آتا نا رب بھی قرآن بڑھتا. لے پڑھی جاؤ تو ہدایت لو. خود تے سوابا نہیں سی آیا, وہ نہ تاگے رکھ رہے سنج کی تھی. آپ کا فرمایا ہے کہ نہیں, یہ مطلب ہو رہے خود نہیں آتا. اللہ سبحانہ و تعالی نے اپنا کلام نازل فرمانا چاہیا, خلاق کائنات نے قرآن دینا چاہیا. قرآن کتنے پھیلے گا, جنت دیکھی, ہر چیز دیکھی, تے قرآن کی جڑی جگہ پسند آئی تو قلب مصطفیٰ نظر آئے. اللہ نے امانت سکین نبی پاک دے قلب انور عطا فرمائی. اے سنت عقیدہ ہے کہ کملی والے مصطفیٰ کریم قرآن پڑھ کے تشریف لے آئے. اے یاد رکھنا کوئی جبریل استاد نہیں, یہ امین نے امانت لے کے آتے ہیں. نور الانوار کے اندر بھی حضرت تشریف فرما نے سارے بزرگاں لکھے ہیں حضور قرآن پڑھ کے تشریف لیا, ہر سال بھی آپ کے نادر گزارے.
علماء تشریف فرمانے جبریل نے آنا نبی پاک کو قرآن سنانا روزیاں وچ. حضور نے جبریل نو سنانا دے تے نازل ہی نہیں ہویا سارا یہ گل. اگے تشریف لے کرسی لے آئے علامہ کی نبی رحمت صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. 40 سال تک رسول پاک نے مکہ دے اندر زندگی گزاری اور آقا کریم علیہ الصلوۃ والسلام نے مکے دے اندر 40 سال بعد پوچھا لوگوں میرے بارے کی خیال ہے. بستی بندہ رہتا ہوگا کردار کا انہوں پتا ہوگا. سارے بولے سونا تمہیں وعدے نے سچا پایا امانت امین پایا تھی زبان تو اسی جھوٹ سنیے ہی نہیں. اے مکے والے کے کمنٹ نے رسول پاک صلی اللہ علیہ وسلم بارے آقا کریم علیہ السلام سارے ہرا کے اندر نے خلوت کے اندر اندازہ کر دیا. اے جو خلوت ہے سبحان اللہ.
نہیں دے کے مثال طور پہ کہہ دے واہ واہ تیرے صدقے جا، کوئی کبھی نہ کرے، کبھی میرا رب اس کو پرموٹ ضرور کرتا ہے۔ پہلی وحی آئی تے مکے والے نے اے جملہ کہے پھر پہلی دوسری نور ور کر انہاں کہے تے ماذ اللہ مجنون ہو گیا، وہ جڑے کہہ دے سن میں پھر سجدی رہی جدو مجنون ہویا ہوں مینوں کو کہے ممبر تے بیٹھا کوئی بندہ بک بک کرے ایذا تے ہوئی، جدو انہاں مجنون کیا ایذا آئی کہ جدو سونے نے رات نوں آ جانا تے گلاں سنیاں ہونیاں لوکاں دی بک بک، ہن تے سٹیج لگا ہے حضرت تشریف فرما رہے علماء دا مجمع پہ سکدے لگر پکا ہے، میرے مسلمان بھائی بیٹھے ہو وہ بیڑا یاد کرو جدو سننے والا کوئی نہیں سی، پتھر دے اتنے کھلو کے سونا سنا رہا سی، کسی نے سننا، کسی نے بک بک کر دیا چلا جانا، کسی نے گلاں کر رہی ہیں تے ہن کوئی تے ہوے نا جیڑا انہوں تسلی دے وے صدقے جاواں تیرے تو میرا کام کر اے نہ پہلا کیا ماذ اللہ مجنون ہو گیا، ہن آیا سنے رات نوں میرا اللہ لوری دے لگ گیا۔ سبحان اللہ، اللہ رب العالمین نے فرمایا نون والقلم، دوسری بھائی نون جواب دیو نعرہ تکبیر اللہ۔